دوستو بيراڳڙهه ڀوپال جي بورن پارڪ ۾ هن وقت ادبي بيٺڪ هلي رهي آهي ان ۾ ڪيترا ئي دوست آهن ۽ سڀئي واري واري سان پنهنجي ڪا نه ڪا شيء ٻڌائي رهيا آهن هينئر وارو آهي شري ڀڳوان باباڻي سائين جن جو انهن کان هڪڙو پاڻ غزل ٿا ٻڌون باباڻي صاحب کان مهرباني سائين پيش آهي غزل جي سائين گهڻو گهڻو ڪجهه چوندا آهن گهڻو گهڻو ڪجهه چوندا آهن پر پٺ اڪثر واھ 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 يار گلائون ڪندا آهن پر پٺ اڪثر واھ سائين پر اڄ ته سڀ يار ته توهان جي سامهون ويٺا آهن گلائون ڪندا ڪن نه ها گلائون ڪرڻ رهندا آهن چڙيل هميشه رهندا آهن چڙيل هميشه پو به الائي ڇو منهنجي لاء ئي پڇندا آهن. آمهون سامهون ملن اگر جي آمهون سامهون ملن اگر جي نڪ کي موڙين ڦوٽو منهنجو ڏسندا آهن. گهر ڌڻيء کي ڪين پڇن گهر ڌڻيء کي ڪين پڇن پر وجهه ڪو تاڻي گهر سندس هو ويندا آهن پر پٺ اڪثر غصو پي ويندا آهن چپ ۾ غصو پي ويندا آهن چپ ۾ جيڪي ماڻهو موقعو ملڻ تي ڇلندا آهن پر پٺ اڪثر بهبوديء جون ڳالهيون ڪن ٿا جيڪي ليڊر بهبوديء جون ڳالهيون ڪن ٿا جيڪي ليڊر کاٽ اهي ئي هڻندا آهن پر هڪ لڱا ڇا ڀيرو ڪيو مون هڪ لڱا ڇا ڀيرو ڪيو مون لوئين ويٺا پاڻ اتي پر ويندا آهن. منهنجي خطن کي بنا پڙهڻ جي منهنجي خطن کي بنا پڙهڻ جي ڦاڙي پوء هو ٽڪرن کي ڳنڍيندا آهن. کلندا منهنجي خطن کي بنا پڙهڻ جي ڦاڙي پوء هو ٽڪرن کي ڳنڍيندا آهن پر پٺ اڪثر کلندا آهن ٽهڪ ڏئي جي کلندا آهن ٽهڪ ڏئي جي گهڻو ڪري پو ڳوڙها ڳاري روئندا آهن مان ٿو لڇان هيئن پل پل جن لئه مان ٿو لڇان هيئن پل پل جن لئه سي مون لاء پر ڪڏهن نه ڪنهن کان پڇندا آهن پر ڦٽ اڪثر ڏسڻ اچن ڀل ويري ظاهر ڏسڻ اچڻ ڀل ويري ظاهر پر بندي تي جان فدا هو ڪندا آهن پر ٻيو ڇا کپي گهڻو گهڻو ٻيو ڇا کپي يار.